سامݨے پمپ ہے، پٹرول پوینداں، کیونکہ پٹرول میرے خیال ہے ختم تھیا ودا ہوسے۔ تے اتھوں 1000 روپے دا پٹرول سٹویندوں، ول ڄلدوں اڳی تے سفر کریندوں۔ اے ݙٹھے وے لائٹاں، اے جتنی وی ٹریفک اندی پئی ہے، لائٹاں ٻالی ودن۔ میں وی سوچیم ٹھڈے ٹائم سفر کر گھناں۔ بندہ پتہ نہیں کݙے ڳئے۔ آ وے کاکا، کݙے ڳئیں وے ادا؟ میں 1000 روپے دا پٹرول پا، 1000 دا۔ ہاں، پورا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، اے پنوں عاقل، پنوں عاقل کنوں تقریباً کوئی 25، 30 کلومیٹر دے فاصلے دے اتے ہک ہوٹل ہے۔ اے سامݨے ہوٹل ہے۔ رات میں اتھائیں سٹے کیتم تے اتھائیں ستاں۔ تے ہݨ سویرے دے وڄدے پن 5:30۔ اڄݨ اندھارا ہے، ݙٹھے وے، 5:30 the time ہے۔ میں ہݨ اتھوں نکلدا پیاں۔ تے رات اتھائیں ستاں، کیونکہ دیر تھی چکی ہے، 8:30 وڄے میں اتھائیں کر پڄیاں۔ ول میں آکھے کوئی مسئلہ نہ بݨ ونڄے، سفر زیادہ نہ کروں لمبا، رات the time ہے، اݨ سونہاں علاقہ ہے، سویرے the time ہے اڳی تے۔ گوگل بابے کوں سٹارٹ کر ݙتم دوستو، کراچی آلی سائیڈ دو تے لوکیشن آن کر ݙتی ہے۔ تے ہݨ کک مریندے پیوں، ڄلدوں، سامݨے پٹرول پمپ ہے، اڄݨ اندھارا ہے تھوڑا تھوڑا۔ اے تساں ݙیہدے پیو سو، میں لائٹ وی آن کریندا پیاں۔ تھوڑا تھوڑا اڄݨ اندھارا ہے تے اندھورڑا جینکوں سݙیندن۔ اندھورڑا ہے تے میں او سامݨے پمپ ہے، پٹرول پوینداں، کیونکہ پٹرول میرے خیال ہے ختم تھیا ودا ہوسے۔ تے اتھوں 1000 روپے دا پٹرول سٹویندوں، ول ڄلدوں اڳی تے سفر کریندوں۔ اے ݙٹھے وے لائٹاں، اے جتنی وی ٹریفک اندی پئی ہے، لائٹاں ٻالی ودن۔ میں وی سوچیم ٹھڈے ٹائم سفر کر گھناں، ولا کوئی پتہ، ولا گرمی تھی ویندی ہے، اڳی تے پتہ ہے موسم کیئں ہے، پچھوں تاں گرمی ہے بے تحاشا۔ تے میں پٹرول پوا گھناں، سویرے the time ہے۔ اے ݙٹھے وے لائٹاں وی اڄݨ ٻلدیاں پن، پمپ آلیاں دیاں وئی تے موٹر سائیکلاں دیاں وئی تے گݙیاں دیاں وئی۔ بندہ پتہ نہیں کݙے ڳئے۔ آ وے کاکا، کݙے ڳئیں وے ادا؟ او میݙا سوہݨا بھرا، اوئے ودیں کتھاؤں؟ اوئے اللہ دا واسطہ ای وے، جتھائیں وے آ ونڄ، وے آ ونڄ۔ آ دا، آ، آ۔ آ وے میݙا سوہݨا بھرا، کݙے ڳیا ویں؟ 1000 روپے دا پٹرول پا، 1000 دا۔ ہاں، پورا 1000 دا۔ اے دوستو، میں پٹرول پویندا پیاں ایندے اچ، اپݨے یاماہا جنون اچ۔ ایندے ناں ہے شیر دل، میݙے موٹر سائیکل دا ناں شیر دل۔ آ یاد رکھ گھنسو ایندا ناں۔ تے لوکیشن میں آن کیتی ٻیٹھاں۔ میں سڑک کنوں اورلے پاسے ہاں، اے پٹرول سٹوا گھناں، ول پرلے پاسوں ویساں میں۔ ڈھکݨ ݙے، چل وے بابا۔ اے گھن ادا 1000 روپیہ۔ اے دوستو، میں روانہ تھی پیاں تے سڑک دے میں پرلے پاسوں ونڄݨے۔ انتہائی خطرناک ٹریفک ٹپدی ہے اتھوں کر۔ وݙے وݙے ٹرالے ٹپدن، کنٹینر ٹپدن۔ تے میں روانہ تھی پیاں، میں ونڄݨے پرلے پاسوں، جتھوں او ٹرک ویندا پیا سامݨے۔ ݙٹھے وے اڄݨ اندھارا ہے، سویرے the time ہے۔ اے اورلی سائیڈ تے ویندے پن، اݙیں دو پنجاب آلے پاسے، تے میں پرلے پاسوں ونڄݨے۔ اے ݙیکھ گھناں ایݙوں ایݙوں، اے ٹپیا ویندا دا، تے اے میں ویندا پیاں پرلے پاسوں، ہݨ سٹیندا پیاں۔ دوستو، موسم بہترین بݨیا کھڑے۔ تہاکوں پتہ ہے سویرے دا جیڑھا ٹائم ہوندے، سویرے دے ٹائم کوں موسم ٹھنڈا ہوندے، ٹھڈی ٹھڈی ہوا گھلی کھڑی ہے۔ تے کمال دا موسم ہے۔ نور حضور دا ویلا ہے، جینکوں اساں آہدوں نور حضور دا ویلا، نور حضور دا ویلا ہے۔ خاموشی ہے، کتھاؤں کتھاؤں آندی ہے ککڑ دی آواز۔ ککڑ جیڑھا اذان ݙیندے، کتھاؤں کتھاؤں آواز آندی ہے، کیونکہ دور دور تک گھر کائنی اتھاں کر۔ تھوڑی جیہی پڑبو جینکوں آہدن، پڑبو پمدی ہے کنیں دے وچ، تے او میں سݨدا ٻیٹھاں۔ موسم کمال دا ہے۔ اچھا دوستو، اتھاں میں ہک چیز نوٹ کیتی ہے، میکوں اتھاں زیادہ فصل نظر نہیں آئی۔ کھجیاں شروع تھی چکین سکھر آلیاں، کتھائیں کتھائیں ہݨ کھجیاں شروع تھی چکین۔ اے نشانی ہوندی ہے سکھر دی، سکھر دے وچ یکی کھجی ہی کھجی ہوندی ہے، کھجیاں دے باغات ہوندن۔ تے کھجیاں شروع تھی چکین کتھائیں کتھائیں۔ موسم وی اعلیٰ تھی ہے، بہترین ہے۔ اے ݙٹھے وے جوں جوں میں سفر کریندا پیاں تے تھوڑا تھوڑا سوجھلا وی تھیندا آندے۔ اے میں اپݨے ہتھ آلی روڈ تے ویندا پیاں، انہیں درختیں دے پرلے پاسوں ݙوجھی روڈ ہے، جیڑھی پنجاب آلے پاسے ویندی ہے۔ میں سندھ آلے پاسے سفر کریندا پیاں۔ بس تہاکوں کیا ݙساں جو بے تقریباً ایئں 5-7 منٹ تک سکھر شروع تھی ویسے۔ اللہ کریسے اے میݙا سفر جیڑھا ہے تہاݙی دعاویں دے نال، میں دل وی ٻدھی وینداں، کیونکہ کلہا بندہ میں، کلہا سفر کریندا پیاں، دل ٻدھݨا پویندے دوستو۔ اللہ دی مدد نال ہے میݙے، اللہ کنوں پنی ٻیٹھاں جو بے اللہ سیاں میکوں خیر و خوشی نال پڄا کراچی، تے موٹر سائیکل کوں وی کجھ نہ تھیوے تے رستے اچ کوئی مسائل نہ تھیون۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اے ایݙوں درختیں دے وچوں لائٹ ݙٹھے وے نظردی ہے، اے اݙوں ٹریفک آندی پئی ہے پرلی سائیڈ آلی، اڄݨ لائٹاں ٻالی ودن۔ تے میں وی ویندا پیاں، میں وی لائٹ ٻالی وداں تہاݙے سامݨے، ݙیکھو۔ ٹھڈی ٹھڈی ہوا، سوہݨی سوہݨی مٹھی مٹھی ہوا، موسم، ذہن بالکل فریش ہے، جیئں تہاکوں پتہ ہے سویرے سویرے اٹھیندے تے ذہن فریش ہوندے۔ بالکل ذہن وی فریش ہے، خوشی محسوس تھیندی پئی ہے جو میں کراچی ویندا پیاں۔ تے اللہ پاک تہاکوں شاد و آباد رکھے۔ تے میݙے واسطے دعا کریسو، میݙے سفر واسطے وی دعا کریسو۔ جیئں تہاکوں ݙسیم کھجیاں، کھجیاں کتھائیں کتھائیں آ ویندین۔ تے ایئں محسوس تھیندے جو بے سکھر آ ڳئے۔ بقایا سنڄ بیابان ہے، آبادی کوئی شے کائنی۔ ایئں کلڑاٹھی زمین ہے، کلر آلی۔ آبادی دور دور تک کائنی، تے رادھی وی کوئی شے کائنی پئی۔ رادھی وی اتھاں کوئی شے کائنی پئی۔ جیئں کراچی دے وچ کنڈی شروع تھیندی ہے، ݙٹھے وے کنڈی نال نال دے کنارے دے، سڑک دے کنارے نال کنڈی شروع تھیندی ہے۔ اے کنڈی شروع تھیندی آندی ہے، ایں محسوس تھیندے جو بے سندھ دے ہیں اچ میں پہندا وینداں علاقے اچ۔ سندھ دے علاقے اچ، سوری، نچھ آ ڳئی ہے دوستو۔ ہوا گھلی کھڑی ہے نا، ٹھڈی ٹھڈی، سوہݨی سوہݨی، تے اوندی وجہ کنوں جیئں نزلہ تھیندے، نزلے آلی کار ایئں نچھ آئی ہے۔ تے دوستو، ݙاڈھا مزہ آندا پئے، سویرے the time ہے۔ جیئں تہاکوں ݙسیم، اے ݙٹھے وے گھر شروع تھی چکے ہن۔ کئی قزاماں وستی آ ویندی ہے، گھر آ ویندے۔ زیادہ کچے گھر ہن۔